اللهم مالك الملك اے اللہ اے ملک عطا کرن والی بادشاہت عطا کرن والی تو تل ملک من تشا یس یسان تس ملک عطا کرن یس یسان یہی چھ مشیت یس مسلمان سنجز تقدیر کس ایمان اس مدن شاید وتنزع الملک ممن تشا بی یس یسان تس لیش ملک چھینان وتعز من تشا بيسان تس عزت سجن کرام مالا مال ربیت امت اس کر عزت سجن مالا مال وتذل من تشا يسان تس زلت سجن کرام مبتلا رب تمام زلت و نشن دینا جا تی کیا جی بیت کل خیر تمام خور چونسی دست شریف سند بی کیا انک علا کل شیء قدیر وان اسا خور سے نشن پت اسا نعوذ باللہ کا نا اہلیت حاشا وک اللہ انک علی کل شیء قدیر بے شک تو پرت کو نی چیز اس پر قدرت تریم چیز زن مسلمان اس ایمان گچ اسن سو مشیت یعنی یہ کیسا یو رب بن لو نعوذ باللہ یہ چھا غیر ارادی طور یہ پھر اس بازی لیکھاں اس لیکھاں کا میسیج نہ سا پائی لیکھاں کیا ہے اس کنسا لیکھاں میسیج کرنے کس گسان بے کس وجہ اس چی گھر پخت اراد چوئی نہ اس یہ قرآن مجید اس میں سے آپ ودن انسان اس متعلق یہ چوئی نہ پخت اراد ہوا مگر اللہ تعالیٰ سنی کیسا یہ سوری مقدرات چی یہ تقدیر میں اس منان چی مخلوقات ہیں یہ چاہ رب سنجس یسنس تحت گسان کن یم چھ تمہیں نبر نعوذ باللہ اتے ہیکن زی چیز ایسے یا تے ہیکی ایسے جبرن کان شخصس لیکھنا بھی کان جبرن کان سٹیٹمنٹ نہ تا ایسی غیر ارادی طور ابھی سوچ میں خیال یہ مگر ایم نیو لیکن حاشا وکاللہ اللہ تعالیٰ سن ذات چھ ایم او دشویو ابو تے الزامو نش منزہ تبا ربن چھن نعوذ باللہ یہ جبرن لیکن نا چھو ربن یہ غور ارادی طور لیوکمت یوز رب سن اراد اتمت کن چھو آسان دے چھو بنا مشیعت الہی مشیعت یعنی چاہت ارادت یسن یہ چھو ایمان کس تقدیر کس ایمان اس اندر تریم سٹیج یا پھر کس مسلمان اس ایمان گتا کہ اللہ تعالی سنجس مشیعت اس تحت چھو مقدرات یلی اس امی قرآن و سنت اس اندر بیانات چھو چھا مثال کے طور پر سورة التکویر شایت وما تشاؤون الا ان یشاء اللہ رب العالمین یلی اس تفسیر چھو چھا تھا آیت اس وما تشاؤون مطلب چھو یہ کہ یہ کیسا تو یہ چھو کہن حسر چھوند لگین سکونی الا ان یشاء اللہ رب العالمین سوائی یہ نیت سے حضرت اللہ جہانن ہن پر ہو جگا یعنی تی سب دی وکو بزیر رب مغان جی بانیت امت مسلمہ اس پیٹ مہر رب کر اس ساری نی پن فضل کر مسلمہ سورة آل عمران اس مستی فرمو اللہ تعالی پن مشیعت تذکر قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء تلحظ کریو تو ہی بیان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور رب اس کن کریو یو فریاد نمن الفاظ یو تہنی بوزن والی بے ساری لوگ تہی تہنیس اقتداس مزن یہی سانیس بارگاہ اندر کرن التجا التجا کیا چو اللہم مالک الملک اے اللہ اے ملک عطا کرن والی بادشاہت عطا کرن والی تو تل ملک من تشا یس یسان تس ملک عطا یس یسان یہی چھ مشیت یس مسلمان سنجس تقدیر کس ایمان اس مدن شاید وتنزع الملک ممن تشا بی یس یسان تس لیش ملک چھینان وتعز من تشا بی یس یسان تس عزت سجن کرام مالا مال ربیت امت اس کر عزت سجن مالا مال
وتذل من تشاء يسيسان تس ذلتا وسجن كرام مبتلا رب تمام ذلتا ونشان دينا جا تكيا جي بيدك الخير تمام خير جونسي دست شريف صلى بيكا إنك على كل شيء قدير وانا سا خير جنشن بات آسا نعوذ بالله كان نا أهليت حاشا وك الله إنك على كل شيء قدير بيشوف سبرت كل شيء سبرت قدرت رب مانگان چھی امت کرون تمام قسم کے خیران امید کو تقدیر کس ایمان اس پر گئے سترے میں سٹیجز پر ایمان آسون کہ اللہ تعالی یہ مقدرات ہوئی مچھی تم سے تم سے جس مشیعت اس تحت گسا تم سے جس ارادت اس تیسن اس تحت گسا تک نبر شندل گسا وچھے تس آخ پوائنٹ ایک فوراں یوان انسان چھو سوچان کہ تلگو نا فلان چیز یہ اس نگسا أمس دمو بيه يهي جواب وما تشاؤون وان يوتوت سے بدل وما تشاؤون تهند يتون قاتل إلا أن يشاء الله رب العالمين وان يسمس يه تڑب غصال اگر يه صحيح سوز دفان غلط غلط سوز دفان صحيح يغو ات امتحان اسمز ناکام خود امس يه جرم دغو يه نامراد مگر اگر ان صحيح سوز صحيح غلط سوز غلط تیلی گو یہ ات امتحان اس مز کامیاب یہی چھ تقدیر اس پت کنے تن اخ بڑ بار حکمت سنس آزمائش تے ابتلا اس وابست اللہ تعالی دین اس ہمیشہ روت سمجھنو بے روت عملہ رکھتا ہو